السلام عليكم اصحابتي، شرفت بدن كسور هذا شانل كيغا مالين كاليتو اركتي كاليتو سند عصوب كاليتو كاليتو عد كيغا ما خيلي كاري لكن وايد ود السلامة. اي هوب كلينا عفو ما تقبو وقبل ابنا متقير قبو ان شاء الله سند كاد السوداء فاي قول قاو حكو سمي سنة بدنا let me explain بدنا اني قا happy new year بنان كمان عندنا guys أنا كنت ذا قرية عند بكر سنة أصحابتنا رالا هذا تيسة هذا جرى ده لقى ساقع Happy New Year نويس كتاعي وحاسة دهم I wanted to be a little bit proactive so حاسة دهم كا عشيري سو ما حاسة مين سو هالكوفين الهندي كدوف سو you know نفس كويال والبو سو نفتوري وكلت وقفة سنتين الحمد لله كورونا ما هيسو لكن unfortunately وحالة ده هو كورونا ده كلت وحمد عنده because same حولية هاي symptoms كيسا سكوميت كلاوة كورونا ده عمل حنون كنا always سكوميت كلاوة وحساس سكوما دامان حتى وحاجر حتى تلال لسك تلالة يا عبدور كان مسك تلالين سو habeen hore ta xaflad jirnaa xaflada muyan qofuna meesha ku heeste alaay ana mashay gari laakiin waxa la isku gudartaa cudurkaana liftan taga darta soo sida oo koronada xamul daarashada soo leeyahay soo balway soo liftan la isku gudartaa iyo direct contact hada ma alhamdulillah horta because saw neftura dabo mukhlasin kuleta هرجع بلا عمل واي دون تاسحني حنون نص سن بباها ميغو يعلم نتفليكس من هندي نتفليكس كيرا كشيدنا and we're gonna talk some more in the living room لكن هذا حارة وانا دارة كسرو سيل دي سوبا دنيا هاي سكراب كيغو مذوقة اي واي كان انا كا عن خبر ده غير مذوقة ام واي انا كا ذا and it's moisturizing because هذا حكو جرنا وقت يقبوب اي وباهنا هاي سليد اي دفنت كوركا so dadalaha kaasa sakinoyo ujeedin haddii mid ka dhaqaysana saabuun waxa soo baahanid asigale kurugeysa wajiga waas ka dhaqaysa ee hadda kusoo dhigada jikadeeda let me cook my chicken guys mashana ku season kareste baba dhoyo so see you in a bit thank you bye isto harawa marka barafkan ku dhax dhalaalo fruitiyashan insha Allah ka baad sprite ku shubana ha lagu shukriya inta la caafimaad qab binaadankeena aad iyo aad daciifunaha wallahi we take things for granted so haraba kan aw jeedin habad soda italo wala shiida habad soda wala shiida qandadan ay inta ku shubana ha inta nadara dayday taxi kar kareeso iko mana ku markii si wal qalaaqay muqtaha u dhalaalay bis wa kullaha ma ho nagnaa askari hal iska halan fand bismillah قال عمل لوكو ابي وقت اي قفني دور حبيبي مع ابا واحد ولا اركو يا بي ويسكيرو يم ولا اركو يا هابي نيو يير جايز هو جدن أنا حتى حراق أبوها مو وقت كيس كريبة. guys وجدين مركز سنة كا أو هذا الكلاي أبايا وعي هوستين تكنتاي إن قصص كوي ما كرين waxaan ihaa ya darteeda mana rabina qof kale to oo ku darto in alxamdulillah horta qof kale to ayadoo ahayn gacmeey qalqalay qodan la yaabanahay kareena soo marsana because moisture and it's 2022 and nobody walking around with ashy hands ashy knees ashy feet ashy body in general qorqaleel kaal iska daayo soomaali maxamed iska daaya dhaldhalaalay ta dhaldhalaa kartid soo dhaldhalaa mujidinuta
ما دريم كرتين دلال كده because سليد أنا مرسنا سليد أنا كريه سكود الترتدوه وكرك وقدر لقراء أي عاش عنده هذه شيء كلته كرك هذا قلال وجي هذا قلال nothing in me is ما شاء الله everything is هذا وجدين أني باي مركا happy new year سدي هنا قد كو أهاي and yeah إبر إبر كوالا كاري and it's a new year guys so by the to say yeah it's a new year guys yeah there you go and happy new year to all of you وحادي دجنا مدحنو by cutting people who are toxic to us like we did last year الحمد لله تقول بضم الحمد لله أرتا على قرطة جرت قف كبنادك ومال وصارت وده أوكي سنة كام حنجي على الله هاي إنان حذف كان جارو مل هبي لان جارو انت كصبحه هرت الحمد لله على كل شيء we plan إلا هنا و plan غريا عوايد هر فديو والله I had other plans سبحان الله I had other plans شقد إذا فسح عن كصوقاتي I feel like وحياة بدنا ربنا نسميو عشاء أو قرقو بطلع قلني قبل هذا نقول لي ناس كوعي ما لهن وانت عوني لهن you know yeah أنا كنوا بلان غرينا إلى هنا حد دين عيسو كبلان غريا وحق الصبح إلى قرية كلها تتين كوين الحمد لله على صالها I think تصالنا ال symptoms كا أو influenza أما حتى كوفيد وأنا خكره لكن in this case أنا كوفيد كواسك خاطن وادرنا negative وهاي so influenza هواي ساني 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 سان أنا روادو يسا إلى هنا حقولا تاسكو ما في عنا تني تني تن وحالك يا أبا ماشى وصعد للشريعة جرت أمر إما شذا عاوز كوي ما أنا نين جينج شوت محانا هاي best friends ما حبسك أخ ما برتي والله ما برتي وأنا لا لا ولا ترى حنجرة حفلة نكاح حنجرة ذيك أفرح بنكور حفلة أو نكاح قبل أصحابنا أو أنت نكاح ليد ما شاء الله قول كذي لا قول قرها ووديكو إيه هم بلي ما عنده بريا راس كله هذا وأنا كحماينا نادي كري بكوز وحيابها ما مكتها سو مالذين كلي حتى ما بنادن كلينا برانو responsibility كقارقودنا قاضنو because هذا نيجوا ليجوا عزومة سيد الشرف تبون ليجوا عزومة أنا سيد الشرف تبون وقول شيء محل هذا invitation كا because or the first of all قف ملك عسو عزومة كرسي عسو العك بحينه يا هذا أذيك يهبل يهبل ما وياه العك تقف كوابحية حقنا ما قف كاسنا هذا أوك هذا حجر invitation كوكيني سيد كقاضنا يان وحدوتين كوسو كو إيمانين أيكو أوبحين تقاطعنا يقولوا هذا أنا ميسك سهرنا يان أفي لا كرتو حاسين أسكدافنا صومالية because قف كان قرشة جلوسو وقتي جلويو هذا كو شرفينا ما نتيس كرسو قايب كشتت please شرف بدن ما وندور نظام كذا سيبو وقتين وقتيها كجرنا كوفيد كان يو إنفلونزا هنسو هذا وقتيها حنا كجرنا و كو احترامه and I think Somalia دين عادي هذا وبهنا إنه حباس برانا قف كاروس كيسة they have a plan وحمل صديق تاني صو قرتنة وقول تلاجلين وح جوية جرة كسا هذا هكاه ليننا cause لا حاجة كلين قرشة كلين معرفه سواء عن جعل الله Somalia دي دورة تاسنا هذه شيء 2022 أكو احترامه أنا كديك نوت السنة كي يدك تدو أكو احترامه نرشة هذا خاص كه I had few goals ياشاس أورت الحمد لله داني أهانا اللي ويديو واقص الجاري وأنا كفرح سنة because ترتيب كيغا وصار راحي and one of those goals actually وإذا دين هذا هذا كينيا جرني فمن كل الناس كوي معنا وصوت الحيسة إني قفلنا الحمد لله كينا يروبيا جوجا والله الحمد لله أنا وكو فرح سنة إنت أصير حتى هنا جاري ee tan kale tan ku faraxsanaan gaaran waxa waa sanadkii hore waxaan balans ka qaaday saddex buug oo badnaan inaan dhameynayo and harta I'm going to start a new book inshallah I have not started this yet waxaana dhaha healing the new high a guide to overcoming emotional trouble and finding waxaana wixii qoratayn aan jeceshihiin ina gaartin kuligiina مراد كليدين إنه لا يودي وذا سالو عمين حقير كجرو كليتو في حقير كجرو لا حقير منو